حاجی صاحب، نعت لکھݨ والا جیڑھا وی لکھدے نا، یا حدیث وچوں حوالہ ڳولیندے یا قرآن وچوں ڳولیندے وے۔ اے ذہن وچ رکھیا کرو، کیونکہ ثقیبہ بھائی ایویں نہیں لکھدے، ٹھیک ہے نا؟ جیویں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، بخاری شریف دی حدیث پاک، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اور قرآن دے اندر کریم رب نے فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اے ݙوجھی حدیث پاک۔ تے اے سارا ایں حدیث دے وچ کلام ایویں سمجھ محفوظ ہے۔ سبحان اللہ۔ تے نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے میں دعوت ݙیساں، کیونکہ اے اساݙے تہاݙے علاقے دے اندر اے محفلاں ٻہوں کم ہوندن، جیڑھی وجہ توں ساکوں پتہ نہیں ہوندا۔ ہاں، ٹھیک ہے نا؟ اتھاں تاں ہݨ سبزلی آیا پیا ہووے نا، تاں مخلوق جاہ نہ کرے ہا۔ ٹھیک ہے نا؟ اڄ ہوٹل تے بابا کوڑ ہے، اڄ جو سݨسوں ہوندے، ڳاوݨ سݨسوں، کیسے ڳاوݨ ڳمدے؟ اساݙے او بیٹریاں جو ہوں پاسے چل ڳئن، چارجنگ جو ہوں پاسے تھی ڳئی ہے۔ اللہ رسول دے ذکر والی بیٹری ہووے تاں ولا چس آوے۔ ہݨ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے میں دعوت ݙیساں جناب غلام مصطفیٰ سعیدی کوں کہ تشریف گھن آوسے، نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم سݨا تے اساݙے تہاݙے دلیں کوں منور کریسے۔ ذوق نال، شوق نال نعرے دا جواب ݙیسو۔ نعرۂ تکبیر۔ ولا ہتھ اتے چاؤ چا۔ جیویں میں پہلے آکھیا نا، ووٹ آون تے میرے مارکا بالاچاݨی دا کیا کم کیتے، ہک جھنڈا لاتے نے مولوی مشتاق صاحب 10 فٹ the تے ٻیا ہوں آکھے میں گھن آوساں بانس 20 فٹ والا۔ ہاں، وݙے کنوں وݙا، پتہ لڳے نا کہ واقعی سردار دا جھنڈا لڳیا کھڑے۔ ایمان نال ݙسائے، قبر دے اندر سردار دا جھنڈا کوئی فائدہ ݙیسے؟ میکوں شک لڳدا پئے جیڑھے تساں چپ کریندے پئے۔ کائنا ݙیسے۔ ہاں، تو شک تھوڑا جیہا میکوں نہیں پوندا پئے، جیڑھا چپ کریندے پئے۔ او کوئی فائدہ نہ ݙیسے، اللہ دی قسم ہے۔ کیا فائدہ ݙیسے؟ آخرت دے اندر کوئی فائدہ، کجھ کائنا۔ نبی دا جھنڈا قبر دے اندر فائدہ ݙیسے، آخرت دے اندر فائدہ ݙیسے۔ ایں دوران الحاج قبلہ حضرت علامہ مولانا محمد امین سعیدی صاحب تشریف گھن آئن، اہلا و سہلا مرحبا، سڄݨ آون اکھیں ٹھرن، ست بسم اللہ جی آیاں نوں۔ تے محبت نال، ذوق نال، شوق نال نعرے دا جواب ہتھ چا تے ݙیسو۔ اچھا، میں ہک دعا ݙینداں تہاکوں، اللہ کریسے جیڑھا ہتھ اللہ اور اوندے نبی دے ناں دے اتے چوسے، اللہ کریسے اوکوں فالج کائنا تھیسے زندگی دے اندر۔ نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، حق دا ادا تھیا نا سئیں۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ، سبحان اللہ، صلی اللہ، سبحان اللہ، صلی اللہ، سبحان اللہ۔ مٹھے مدنی کیویں رنگ لایا حلیمہ کولوں پچھ سڳدے ہاسی، جھولی کوں آن سہایا حلیمہ کولوں پچھ سڳدے۔ صلی اللہ، سبحان اللہ، صلی اللہ، سبحان اللہ۔ ݙاچی حلیمہ والی ݙاڈھی کمزور آہی، قدم قدم تے ݙاہندی ایݙی بے زور آہی۔ ݙاچی دے بھاڳ بلے مدنی دے قدماں تلے، ݙاچی پئی تیز چلے۔ ݙاچی دے بھاڳ بلے مدنی دے قدماں تلے، ݙاچی پئی ٻکریاں چراوݨ جݙاں اللہ دا نور ڳیا، آمنہ دا پاک جانی سوہݨا حضور ڳیا۔ جتھے نبی پئے سمن، ٻکریاں پئی پیر چمن، گرد نبی دے گھمن۔ جتھے نبی پئے سمن، ٻکریاں پئی پیر چمن، گرد نبی دے گھمن۔ پیاں ݙیون کھیر سوایاں حلیمہ کولوں پچھ سڳدو۔ صلی اللہ، سبحان اللہ، صلی اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم غلام مصطفیٰ کنے سݨدے پئے ہاوے۔ میں ہک